بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبر رحم کنوکے۔ قل اعوذ برب الفلق۔ بفرما کہ من وتا میار و باہوٹ کناں سہب ءِ پرورتگار ءِ۔ فلق گوشنت ترکگا، بزاں من وتا ہما ذات ءِ باہوٹ کناں کہ تہاریاں تراکینی و روچ ءِ روشنائی ءَ کاری۔ من شر ما خلق۔ چہ ہرابیا ہر چیزے کہ آئی ءَ جوڑ کتگ۔ ومن شر غاسق اذا وقب۔ و چہ نقصان ءَ تہاری ءِ وہدے کہ مان شانیت۔ پرچا کہ اے وہدا کہ تہاری مان شانیت، جن و جاتو ڈنا درکایاں و ہمے وڑا وڑ وڑیں رستر و لیلک ڈنا درکایاں و مردماں نقصان دیاں۔ ومن شر النفاثات فی العقد۔ و چہ نقصان ءَ ہما جنینانی کہ آ گرنچانی تہا ہپ کننت۔ و چہ سحرگریں جنیناں، جن ببنت یا انسان۔ حدیث ءَ ہستیں، وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم یہودیاں سحر کو، گڑا آئی ءَ ہمے دوئیں سورت ونتاں، وتی دست ءَ ہپ کتاں، پدا وتی دراہیں بدن ءَ پر مشتاں۔ واجہ ءِ سحر کنگ ءِ سرجمیں بیان صحیح مسلم، کتاب الرقی، باب فی السحر و سحر الیہودی للنبی صلی اللہ علیہ وسلم تہا چارگ بہ بی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ عادت ات کہ واجہ ءَ اے دوئیں سورت بزاں معوذتین و سورت الاخلاص وپسگ ءِ وہدا ونتاں۔ پدا وتی دستانی تہا ہپ کت و دراہیں بدن ءَ دست پر مشتاں۔ صحیح البخاری، کتاب فضائل القرآن، باب فضل المعوذات۔ ومن شر حاسد اذا حسد۔ و چہ نقصان ءَ زہر وروک ءِ وہدے کہ زہر وارت۔